ملير جي زرعي زمينن تي والار ۽ تاريخي علمي ورثي سيد هاشمي ريفرنس لائبريري کي مسمار ڪرڻ خلاف جدوجهد ڪندڙ اڳواڻ عظيم دهقان سان زاري يڪجهتي ڪرڻ لاء ملير سوشل فورم طرفان بيت الله باغ صالح محمد ڳوٺ ۾ هڪ وڏو عوامي ميڙاڪو ڪوٺايو ويو، جنهن ۾ سياسي، سماجي اڳواڻن، زميندارن ۽ علائقي واسين وڏي تعداد ۾ شرڪت ڪئي. ميڙاڪي کي خطاب ڪندي ملير سوشل فورم جي اڳواڻن ڊاڪٽر انور لاشار، عظيم دهقان، راشد صالح ڪلمتي، سعيد ڪلمتي، عبدالغفار بلوچ، وڏيرو اختر بلوچ، عمر بلوچ، فريد بلوچ ۽ ٻين چيو ته ملير ايڪسپريس وي شاهراهه ڀٽو ترقي جي نالي ۾ هڪ ماحول دشمن منصوبو آهي. اڳواڻن جو چوڻ هو ته انٽرچينج جي آڙ ۾ عظيم دهقان جي موروثي سروي ٿيل زرعي زمين تي والار ڪرڻ ۽ علائقي جي تاريخي ۽ علمي ورثي سيد هاشمي ريفرنس لائبريري کي ڊاهڻ جي ڪوشش ڪئي پئي وڃي جيڪا ڪنهن به صورت ۾ قبول ناهي. مقررين خبردار ڪيو ته هن منصوبي سبب ملير ندي، زرعي زمينون ۽ مقامي ماحولياتي نظام کي شديد نقصان پهچندو، جڏهن ته هزارين ماڻهن جو روزگار ۽ علائقي جي سڃاڻپ به خطري ۾ پئجي ويندي. آخر ۾ اڳواڻن حڪومت ۾ ۽ لاڳاپيل ادارن کان مطالبو ڪيو ته زمينن تي والار جون ڪوششون فورن بند ڪيون وڃن ۽ سيد هاشمي ريفرنس لائبريري کي مڪمل تحفظ فراهم ڪيو وڃي. انهن وڌيڪ ان ريت پنهنجا ويچار ونڊيا آهن. اچو ته اوهان کي ڏيکاريون هن رپورٽ ۾. आज जो प्रोग्राम हमने ऑर्गेनाइज किया है मलिर के मज़ामती किरदार अजीम देहकान साहब के शान में, तो हमने मलिर सोशल फॉर्म के प्लेटफॉर्म पर जो अजीम देहकान साहब जुल्म हो रहा है, जो ज़्यादतियाँ हो रही हैं, उसके लिए हमने ये प्रोग्राम रखा है आज। तो इंशाल्लाह हम अजीम साहब को ये बावर कराते हैं कि हम हर हाल में आपके साथ हैं, पूरा मलिर आपके साथ है, जितने भी हम लोग हैं, सोशल एक्टिविटीज़ हैं, सियासी। बहुत बहुत शुक्रिया, ख़ास शुक्रिया तो हमारे बैतुल्ला गार्डन के दोस्तों डॉक्टर साहब का और यहाँ के जो हमारे दोस्त हैं, उन्होंने ये दर्द महसूस करी कि भाई हमारे साथ जुल्म हो रहा है, हमारे लोगों के साथ जुल्म हो रहा है। तो उस जुल्म को उजागर करने के लिए डॉक्टर साहब और उनके साथियों ने मीडिया या सरकार को ये बावर कराने के लिए ये प्रोग्राम रखी थी। मैं बेहद मशकूर हूँ, ममनून हूँ डॉक्टर साहब के और अपने साथियों के, ख़ास हमारे बैतुल्ला गार्डन के जो मेरे आज बैतुल्ला बाग यानी यूसी सालिम मोहम्मद की तरफ से मल्लीर सोशल फोम की जानिब से अजीम देकान, हमारे बलोचों का एक बहुत मुतबर बड़ा नाम, बड़ी शख्सियत, हमारे काबिल एहतराम और मेरा उस्ताद, उसके एजाज़ में एक छोटा सा चाय की दावत हमने रखा है। चाय की दावत इसलिए रखा है, आप सबको पता है Malir bridge near Anwar Baloch hotel के सामने हमारा एक गोट है।